او ڪونج! آئي راڻا آئي. جي. ڪيترو ٽائيم ٿي ويو آ. تو مون کي جاڳايو به ڪونهي ننڊ مان. موهه جا راڻا، هي مون ته جام سڏ ڪيا پر تو جاڳڻ واري ڪئي ڪي نه. ڪوڙ ٿي ڳالهائين. راڻو هڪ اشاري تي اٿڻ وارو آ. هي راڻو، هي راڻو. سوئي آهي نه سوئي، اها زمين تي ڪري، ان جي آواز تي به آئون اٿي پوندو آ. موهه جا راڻا، مون سمجهيو ته ڪلهوڪي جهنگ منجهان تون ٿڪجي آيو هوندين. اي آئون ته چوان ٿي، ڀل گهڙي پل اڃا ننڊ ڪرين ها. اها به تنهنجي مهرباني جو مون کي ننڊ ڪرڻ ڏنئي. باقي رهي ها ڪلهه واري جنگ جي ڳالهه، اها جنگ نه پر جنگوڙ هو جنگوڙ. اي آئون صدقو وڃان پوء به سوڀارو ته موهه جو راڻو ٿيو نه. راڻي خان جي هي معمولي ماڻهو ڪٿي ٿا سٽ سهي سگهن، راڻي جي دڌڪار چڱن ڀلن جا ڪنڌ جهڪي وڃن. اي هائو هائو، اي موهه جو راڻو ته موهه جو راڻو آهي نه. برابر مان راڻو آهيان، پر تنهنجو نالو ڪونج نه پر مومل هجڻ گهرجي ها، مومل. ڪو هي وري ڪجاڙي لاء. چري او مومل ۽ راڻي وارو قصو نه ٻڌو اٿئي؟ مومل راڻي وارو قصو وڏو تاريخي قصو اٿئي، تو ٻڌو هوندو ضرور. جنهن کي اسان جي مرشد شاهه عبداللطيف ڀٽائيء ان کي پنهنجي شاعريء ۾ به لکيو آهي. اي ڪجهه ڪجهه ته موهه به ٻڌو آهي. اي اي ها او ڪاڪ واري مومل نه. او اها آهين تون مومل ۽ آئون ٺٽ پٽ جو راڻو. هاڻي ٿياسي مومل ۽ راڻو. اي پر ان مومل ڪنا ته ان جو راڻو رسي ويو. اها ان راڻي جي غلطي هئي. اي چڱو چڱو موهه جا راڻا، اي تون وڃي بٿ روم ۾ وڃي اي هٿ منهن ڌوئي اچ، آئون پنهنجي راڻي جي لاء چانهه ٺاهي اچان. او چري بٿ روم نه، ڄٽي سو ڄٽي آهين، باٿ روم. Bath room. اي ها ها اهو ئي بٿ روم. اي تون وڃ وڃ بٿ روم وڃ آئون چانهه ٺاهي اچان تو جي لاء. چڱو اي هيڏي هيڏي. ها وڃان ٿو وڃان ٿو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.